ہلو میاں والے۔ شکر ہے۔ ہلو میاں والے۔ ہلو۔ كيف، كويس، طيب؟ السلام علیکم جی، میرا ناں غلام شبیر، میرا چینل، میرے ناں تے غلام شبیر ولاگ۔ امید کراں سارے دوست خیر خیریت نال۔ تو ݙسائے گنج کینجھا ہے؟ صحیح لڳدے؟ رات کاوڑیوں تے مشین لائے تھے۔ اے ڈالے اچ گھردا پئے حرامی، پتہ کیا آہدے۔ تے اٹھ سویرے the time ہے، ٻیٹھن تھئے تے انہاں دی خوراک بݨائی کھڑوں۔ اے سویرے سویرے پاݨی پیندا پئے، پتہ مچھی کھادی کھڑے، کیا کھادی کھڑے، نامراد۔ ماشاءاللہ ٻیٹھے ترتیب نال نے، خوراک بݨی کھڑی ہے۔ ہݨ میں ناشتہ کھڑا بݨیندا، ناشتہ بݨا تے انہیں کوں خوراک ݙیندوں اور خوراک ݙے تے کم مکسی، ولا ہے اٹھ انہیں کوں کڈھویندوں ایندے نال۔ تے ولا کوئی ٻیا کم کار ݙیہدوں، کیونکہ ݙینہوار تے کھپاوݨی ادا۔ خوراک تاں گھدی تھے، ہݨ کھوا ہنیں کوں، تے ہݨ انہیں کوں کڈھیندا پئے جوان، اے کھڑے میݙا۔ ناشتہ شاشتہ کھا کے تے وردی پیٹی بدلیندا پئے، تے ولا ہݨ انہیں کوں نیندے ہیں۔ تے اڄ دے ولاگ دا کریندے پئے ہیں اتھائیں کر۔ کڈھ گھنوں بھئی کیویں ویندن، اے تہاکوں ݙکھا گھنوں۔ ہݨ اے روانے تھئے ویندن، چھکی ویندے رہول کوں تے اٹھ روانے تھیندے پن سارے۔ ہٹ۔ آبدا۔ سب توں مہنگی مہنگی جمالی ہے وے انہاں دے۔ ہائے نامراد، نہ کھنڈ آلے کوں کھنڈ۔ ہائے۔ ہائے واہ واہ۔ ہائے۔ تے بھئی اڄ دے ولاگ دا کریندے پئے اختتام، تے ولا ملسوں نیکسٹ ولاگ دے نال۔ باقی السلام تھی ڳیا۔ ماشاءاللہ۔